تقلت
እግዚአብሔር ቅዱስ ይኻ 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 እግዚአብሔር
هاليلويا أبيت من بارس خندي تعب أبنسو محجار كل جزيس خندي بحزبز هاليلويا هاليلويا أبيت مسخا مخن خندي تعب أبيت مسخا مخن خندي تعب أبيت مسخا محجار خندي تعب أبيت مسخا محجار خندي تعب أبيت مسخا معن خندي تعب أبيت مسخا معن خندي تعب هاليلويا يسوس قويتاي آمين هاليلويا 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 أبيت مسخا مخن خندي تعب أبيت مسخا مخن خندي تعب أبيت مسخا محتار خندي تعب أبيت مسخا محتار خندي تعب أبيت مسخا أبيت مسخا هو مسخا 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 هاليلويا كبر نتعب أملاخنا يخون آمين هاليلويا حجون مليسنا دقيمنا كنملخ وين آمين because أمليخك أي وداني أملاخنا هاليلويا هاليلويا حدا حكي نأمنو نحناس قويتا أب كندانا سلزموته سلزتنسأون هاليلويا مسوخ النبر دما نزل عالمسي هاليلويا بوتا غيرلنا هاليلويا آمين يس نسوس لزرخبنا نسوس لزدلينا نسوس لزمرتنا هاليلويا أدحيننا آمين هاليلويا راخب كاني تبغى وين غير كاله تقرب يسوس بتحكني تبغى وين غير كاله تقرب طعمي من بار يسوع
بغيغة قوة الأملخة
ስግደትና ኢየሱስ እንካ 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 ውሰዶ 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 እንካ እንካ ውሰዶ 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 እንካ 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 ውሰዶ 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 كل مسكننا كل إلسنا كل طاقعتنا نسو بيني وسدو آمين هاليلويا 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 قويتا يبارككم
مدحان كابت زأمنا له جزيس حجي أزين أبانا قريب لهم حجي كابدك أس تبرابر له جزيس خمس بتصحى نزا زمن فلتوا ليتي حليفو مع التقريبا أمه قبرز المات كوانا دربناس أسوار برهان نلبس كم بمعالتي بقنعنا نملالس بقويلان مستنا يكونن بمنزرنا عبداننا يكونن ببأسن كناعتنا يكونن نقولتنا يسوع كريستوس دا ألبس وانبر نتحليت سجاس ملعا على تمنيت أي تكبروا بأرسيك إنياتو كفو إمو جزي عديكم كم لبا ما تنبر كم عاسو زي كونه كم يبت إنك أخمت ملالسو تملكتو من أنتزي اتفاقات قويتها انتاي مخانو أستوعلو عاسو يتغنو من أنتزي اتفاقات قويتها انتاي مخانو أستوعلو مبر عاسو أي تغنو زقتها لو مو بوينا أي تسكرو قناخ بمزمورون مسقانان بمنفسا وقنين بلبوكم نقويتها إنا تقنيكم لون إنا درسكم لون نحد حدكم إنا تزاراركم من منفس يملاهم نأملاخن نبون سلو كل نجر بسم قويتنا يسوع كريستوس كل ساعة إنا أمسقونكمو نحد حدكم بفرحات كريستوس عزوزات كنو نسلينا اسكي أبقد مزخوبر قال أملاخنا زلنا بو اسكي እግዚአብሔር كزاربنا እግዚአብሔር ድምፁ خلقنا أيتا እግዚአብሔር ززاربا نفسي كما يبصتيا እግዚአብሔር تزاربنا نزبخا تزارب وأملاخ لبنا نخفتل كالنا بزا معالتسيا أحواتي لومي دمصو خنسمع እግዚአብሔር እስከባዕሉ خزاربنا لبنا እስኪ نخفتو ቆይታ ንጽቤ ካልሆነ ጽቤ ካልሆነ እግዚአብሔር سمعك علفا كل يوم يسوع سيكالك يسوع سيكالك يسوع سيكالك يسوع سيكالك زاربني كسمعك حلفا كل يوم يسوع سيكالك يسوع سيكالك يسوع سيكالك يسوع سيكالك اسكيهم يدبلو تزاربني እግዚአብሔር ይዛረብ አሕዋቴ كتعملنا صبوق خونلنا صباحنا خصبق موداتنا خصبق الفا كل يوم يسوع سيكالك يسوع سيكالك يسوع سيكالك يسوع سيكالك سماين مدرن أواتاتهم زلوا كلن بهيا وقال كاز فتركا زل علماون كبرون እግዚአብሔር أملاخنا بقويتها بيسوع سمنا مسكنا كالنا እግዚአብሔር أملاخنا كمتي بكريستوس يسوع أبيلكا كل ጸጋ زهابكانا كل ጥበብ ከአባና ዘው ሓስካዮ ከምኡ ኸኣኒ በቲ ንስኻ ተፍቅሮ ሓደ ወድኻ ኢየሱስ ጌርና ምስጋናን ክብርን ንበይንኻ ይኹን ንብለካ ኣለና እዚ ስም እዚ ካብ ኩሉ ዝኸበረ ስም ዘድሓነና ዝፀዋዓና ሕድገት ሓጢኣት ዝሃበና ናይ ዘላለም ህይወት ዝሃበና ክቡር ስም እሞ ነዚ ስም እዚ ንፈትዎ ነኽብሮ ኣለና ኢየሱስ ጥዑም ስም እዩ ንብሎ ኣለና በዚ ጥዑም ስም ጌርና ድማ
اتنسم كاز قبا طعم زغنا أملخو وكسي أبيرنا بقى حزنا نمتصال لنا أملخونا تقبل له بس كان ناس خبين خاوسدو وأملاخ نلمنا كخالنا حزب خاينا أباقع مقواسا خاينا እግዚአብሔር አምላኬ በይነኻ ኢኻ መራሒና እንጓሳይና ንሞ ንጽሊ በዛ ሰዓት እዚኣ ቃልካ ተዛረበና በቃልካ እግዚአብሔር ምጥዓይን ምሕዋይን ሰናይ ንኸውን ይሞ እግዚአብሔር ወአምላኽ ሓደራኻ በዚ ህያው ቃልካ አረስርሰና በዛ ምሸት እዚኣ በቃልካ ማዓደና በቃልካ ድማ አለብመና ወእግዚአብሔር ካብ ጎደና ዕሽነት ኩሉ እግዚአብሔር አምላኽ ይርሕቅና ናይ ጥበብ ጎደና ጥራይ ክንከይድ ርዳአና ህዝብ ኻይና እግዚአብሔር ናትካይና እግዚአብሔር መወዳእታና ኸ ጎይታዬ በአኻ ከም ዝጽብቕ አሚንና ኢና ሲዕብናካ ከም ትጓሴና ከም ትሕልወና ከም ትካናኸነና ከም ዘይተጥፋአና እግዚአብሔር አምላኽ አሚንናካ ኢና ወአምላኽ ተጠራጠርናካ ንጽልግና ኣለና ነቲ ድሮ አባና ጀሚርካ ዘለኻ ዕዮ ክሳዕ መፈጸምታ ብፍርሓትን ብርዓደን እግዚአብሔር አምላኽ ምውድኡ ክንክእል نفس وكفنا እግዚአብሔር አምላኽ ጥንቆቃትን ንቆሓትን ክንከውን መንፈስ ቅዱስ በዚ ሰዓት እዚ ከተለብመና ደጊመ ጸልሎ ሕያው መንፈስ ቅዱስ ደጊምካ ተዛረበና ዓይን ተዛራበኻ እግዚአብሔር አምላኽ ሓግዘኒ ወአምላኽ ነቃልካ ብፍርሃት በአኽብሮት ክዛረቦ ሓግዘኒ ንኹላህና ሰማዕትኻ ሓግዘና እግዚአብሔር ብስም ኢየሱስ ንጸሊ አሜን እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይኹን ኣብ ቅድሚ ቃል አምላኽ ምምጻእ ኣብ ቅድሚ ቃል አምላኽ ኮፍ ምባል ክንደይ ደስ ዘብል እዩ ሓቀይ ስለ ማርያም ከምኡ ተጻሒፉሎ ማርያም ካብኣ ዘይውሰድ ግደ ሓርያላ ተባሂሉላ ንምንታይ ማርያም ካብኣ ዘይውሰድ ግደ ሓርያ ተባሂሉ ኣብ እግሪ ጎይታ ኮይና ክትመሃር ስለ ዝፈተወት تنام حارنيا ترجم مريم سناي نجار مريض الله يزبل ملكامم نجار مرت الله شنا زبلت أن زحشن مريض سلز غنت قويت يسوع كريستوس كاب زي وسد جده حري الله يلوه كبرنا أملاخ يخون أبجز مدري كابانا زتوسد بزح نجار الله حكي تمالي بإيدكم زنبرة لو ما بإيدكم زي اللي خندي بزح قال أملاخ جن مساخان دحر كوينو كابا خاي وسدني نزل على مساخا إزنبر إذا قال زدماني يتعكا يرسرسكا يبارخكا يتصقوكا قال تصقا تواهيلو سلو زلو خاني إذا قال زتعمي خبرنا سمو يخون بز نجر زي سلا قال أملاخ كان الزارب أملاخ عدل سلا زخفتلنا لو ما عنت دما مساخهم حبيرة قال أملاخ كنا كافرينا أبز حلفة جزء نزع زمن فلوت وازبل حدا أرستي جميرة نيرة تذكرون تحرد أخوانكم حنت جزء بزعبان نزع زمن فلوت وازبل حساب وسيدنا خبروا من معرف عصر سلسته تزراريبنا نيرنا مالتي لو ما عنتين إشتي تزلوا حساب ككافلوكم مو تقندي حساب نايزي زمهرون زكافلون زلوا خنتايو إذا زمن كنفلتا متحف قدس صبوا غيرو يزنقرنا سلزي نزع زمن كأني أتبيقنا خنفلتا يقبأ الناس لزون متحف قدس بزعبا إزي زمن إزي انتا يبل يبخالق عنكم إزي زمن إزي سي انتا يو تباهي لنا تتحاتي تناس متحف قدس انتا يزبلو سلزي بزحالفة بتقلل زبالة حساب إزي زمن إزي انتا يلنا ودينا نيرنا ليتي تقلل لزلو زمن يو إلنا ودينا نيرنا مالتي ليتي تقلل له حكا دي سلازي ليتي تقلل سلازلو ليتي يودع سلازلو ناوغحتا قص يخيد سلازلو ازي جزيزي نايم ودعتا جزي يزبل حفشاو حساب وسيدنا نيرنا مالتي حواريا باولوس مدحان كافت زامن نالو جزي حجي نابانا قريبو خمزلو نزا زمن فلطوا كبلنا كله اتي بقدمنا ناي كبري جزي تداليلنا زلو بكريستوس يسوس انغوانا صفو ناي كبري جزين عوتن ناو قصنا قريبنا لنا نابز قريبنا زلنا سبات كأسل زخنا مصحف قدس تايب لنا نز زمن زي فلطوا نمنتايو نت زمن نتي مفلات زدلنا اندحريلنا سلا زمن تزراريبنا نيرنا سلا زمن تزراريبنا نيرنا ويكا سلا ساعات سلا غزي تزراريبنا نيرنا مصحف قدس ني حدش كيدان
ኣገላልጻ ሓደ ስለ ግዜ ክልተ ቃላት ከም ዘሎ ሽዑ ንሽተ ተዘራሪብና ነርና እቲ ቀዳማይ ቃል ክሮኖስ ዝብል ኮይኑ እቲ ካልኣይ ቃል ድማ ብናይ ግሪክ ቋንቋ ማለት እዩ ካይሮስ ዝብል እዩ ኢልና ነርና ስለዚ ኣብ ሓድሽ ኪዳንና ከነንብብ ከለና እዘን ክልተ ቃላት ኣለዋ ምእንቲ ከይትርስዑ ኣብ ዝሓለፈ እንታይ ኢለኩም ነይረ ከመይ ሓዲርኩም ሓቀይ ሕጂውን ከመይ ሓዲርኩም እታ ግዜ እንታይ እያ ዘላ ማለት እዩ ለይቲ ተጠቕሊላ ንጎ ክወግሕ እንከሎ ሰዓት 5 ሰዓት 4 ከሎ ሰብ እንድሕር ረኺብካ እንታይ ኢኻ ትብሎ ከመይ ሓዲርካ ከመይ ሓዲርኪ ኢና ንብል ሓቀይ ስለዚ እዛ ግዜ እዚኣ ናይ ከመይ ሓዲርካ ግዜ እያ ኩሉ ይጥቕለል እዩ ዘሎ እቲ ካይሮስ ዘለናዮ ግዜ ማለት እዩ ሰዓት 4 ሰዓት 5 ወጋሕታ እዩ ዘሎ እቲ ግዜ እቲ ድማኒ ሃንደበት ገለ ነገር ዝፍጸመሉ ከም ዝኾነ ናይ ምቹእ ግዜ ከም ዝኾነ ሓደ ነገር ዝፍጸመሉ ግዜ ምዃኑ ተዘራሪብና ነርና ማለት ስለዚ በዚኣ በቀዳማይ ልብና ተሰማሚዕናሉ ኸይድና ክንከውን ተስፋ ይገብር ብሕልፊ ሓደ ንምሳሌ ምእንቲ ክኾነና ሃገራት ኣብ ኢመርጀንሲ ኩነታት ከኣተዋ ከለዋ ናይ ሰዓት እትእቶ ግዜ ይውጃያን ሓቀይ ከርፊው ማለት እዩ ክውጃ ከለዋ ልክዕ ኣብ ኩሉ ዓለም ሓንቲ ግዜ ይኮነን ዝወጅ ካብኡ ናብኡ ኣብ ገለገለ ሃገራት ኮቪድ ምስ መፀ ናይ ከርፊው ግዜ ተኣውጁ ነይሩ ማለት እዩ ሓቀይ እዚ ከምዚ ዓይነት ግዜ እንታይ ዝበሃል ካይሮስ እዩ ንብሎ ዘለና ማለት ኩሉ ሰዓት ኣይኮነን ኩሉ ሰዓት ኣይኮን ካን ምሽት 6 ምስ ኮነ ገዛኻ ተኣቱ ሰዓት 7 ምስ ኮነ ገዛኻ ተኣቱ ኣይኮነን ሰዓት 6 ስለ ዝኾነ እዚ ሰዓት 6 ዝበሃል ኣቆጻጽራ ክሮኖስ እዩ ዝበሃል ኢና ያለና ሰዓት 6 ኮይኑሉ ሕጂ ሰዓት 6 ኢዝ ክሮኖስ ንጎ ሰዓት 2 ንጎ ሰዓት 8 ተኮይኑ ክሮኖስ እዩ ናይ ግዜ ኣለኻ ከዓ ናይ ግዜ ኣገዛዛ ሎማ ዓንቲ ሰንበት እዩ ይደግሞ እዩ ዘለኹ ናይ በቀዳይ ሓሳብ እሱ ክሮኖስ እዩ ኣብ ሰንበት ግን ኩሉ ግዜ ሓደ ነገር ይፍጸም ማለት ኣይኮነን ኩሉ ሓደ ፍሉጥ ነገር ኩሉ ሰዓት ሰንበት ይፍጸም ማለት ኣይኮነን ኩሉ ሰዓት 7 ኣብ ሓንተ ሰዓት ሓደ ፍሉጥ ነገር ይፍጸም ማለት ኣይኮነን ገለ እዋናት ኣሎ ፍሉጥን ፍሉይን ትግምቶ ትኽእል ከይትግምቶ ትኽእል ግን ዝተመደበሉ ሰዓታት ግን ኣሎ ንገለ እዋን ክፍጸመሉ ዝተባሃለ እሱ ካይሮስ ይበሃል መጽሐፍ ቅዱስ ድማ ነዛ ዘመን ነዛ ሰዓት ፍለጥዋ ክብል ከሎ ንካይሮስ ፍለጥዋ እዩ ዝብለና ዘሎ ዘመኑ 2022 እዩ መበል 21 ክፍለ ዘመን ኢና ዘለና ብክሮኖስ ኣቆጻጽራ እዩ ዝብሃል እዚ ማለት ብካይሮስ ኣቆጻጽራ ግን ናይ መወዳእታ ግዜ እዩ ዝብሃል ተስፋ ገብር ፈለልኩም ክኸውን ክሮኖስ ኢና ዘለና ሕጂ እዚ ግዜ እዚ እንታይ ባኸውን ኣብ ክሮኖስ ግፋ ኸውን ይኽእል እንታይ ኸውን ኣብ ክሮኖስ ውግእ ኸውን ይኽእል ኣይትፈልጥን ኢኻ እንታይ ኸውን ኣብ ክሮኖስ ዓወት ክኸውን ይኽእል እንታይ ኸውን ኣብ ክሮኖስ ደስ ዘብል ነገር ክኸውን ይኽእል you never know እዚ ሕጂ ንዛረበሉ ዘለና ክሮኖስ ግዜ ግን ሃንደበት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክመጽእ ኣሜን ዶ ሃንደበት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክመጽእ ኣሜን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክመጽእ ስለዚ ሃንደበት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክመጽእ ቀሪቡ ስለ ዘሎ እዚ ኢየሱስ ክመጸሉ ቀሪቡ ዘሎ ግዜ ኣለሊና ያዶለና ይወግሕ ዘሎ ለይቲ ተወዲኣ ድሕሪ ሕጂ ናትካ ይኮነህን ክንበሃል ኢና እዛ ናይ መወዳእታ ለይቲ ኣብ ቂዓ ትበሃለላ ግዜ ምስ ሓለፈት ሽዑ ንድሕሪት የለን ሽዑ ንምምላስ የለን ማለት እዩ ስለዚ ኣብ ዝሓለፈ ከምኡ ኢለኩም ነይረ ነቲ ካይሮስ ፍለጥዎ እቲ ካይሮስ ድማ ይወግሕ ዘሎ መዓልቲ ተወዲኣ ለይቲ ተወዲኣ ሎማ ዓንቲ እዚ ኣላርም ዝኽደግሞ እየ ማለት እዩ ሎማ ዓንቲ ግን ካብ መጽሐፍ ቅዱስ ደጊሙ ተተዛሪብዎ ኣነ ደጊመ ተተዛረብ ኩሉ ኣበሳ ይኮነን ሓቀይ ሳምዑኒ ዲኹም ስለዚ ኣብ ካልእ ክፍሊ መጽሐፍ ቅዱስ ከኣኒ ብዛዕባ ግዜ ይዛረብ ስለ ዝኾነ እዚ ሎማ ዓንቲ ንሪኦ ዘለና ብቐዳዩን ዝረኣናዮ መጽሐፍ ቅዱሳዊ ምልከታ ብዛዕባ ግዜ እዩ እግዚአብሔር ተፈቂድዎ ኣብ ዝመጽእ ግዜ እቲ ወርልድ ቪው ብዛዕባ ግዜ እንታይ ከም ዝመስል ክንዘራረብ ኢና ሎማ ዓንቲ ግን መጽሐፍ ቅዱሳዊ ቪው ማለት እዩ መጽሐፍ ቅዱሳዊ ምልከታ ብዛዕባ ግዜ እንታይ እዩ ጳውሎስ ኣብ ኤፌሶን እምበኣርሲ ኢሉ ቅንያቱ ክፉእ እሞ ግዜ ዓዲኩም ከም ለባማት እምበር ከም ዓያሱ ዘይኮነ ከመይ ብጥንቃቐ ከም እትመላለሱ ተመልከቱ ምእንቲ እዚ እቲ ፍቓድ ጎይታ እንታይ ምዃኑ ኣስተውዕሉ እምበር ዓያሱ ይትኹኑ
ዝርገት ኣለዎሞ ብወይኒ ትስከሩ ግናኸ በመዝሙርን ምስጋናን በመንፈሳዊ ቆነን ብልብኹም ንጎይታ እናተቀምናኹምሉን እናደረስኩምን ንሓድሕድኩም እናተዘራረብኩምን መንፈስ ቅዱስ ይምላእኹም ንኣምላኽን ነቦን ስለ ኩሉ ነገር ብስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኩሉ ሰዓት እናመስግንኩሞ ንሓድሕድኩም ብፍርሃት ክርስቶስ ዛት መጽሓፍ ኤፌሶን ሓውና ኤርሚ ምህረና ስለ ዘሎ ብተኸታታሊ ብዙሕ ብዛዕባ እቲ ንሱ ዝተዛረበሉ ነገር ብሎም ማዓንቲ ብዙሕ ኣይክዛረብን እየ መሕልፊ ምዕራፍ 5 ስለ ብርዓን ስለ መዓልቲ ዝታት ብዙሕ ኣብኡ ኣያቱን እየ እታ ደልያ ዘለኹ ክፍሊ ደልያ ዘለኹ ሓሳብን ግን እታ ቅንያቱ እንታይ እዩ ክፉእ እዩ ሳምዑ ዲኹም ቅንያቱ ክፉእ ከም ዝኾነ ክፉእ ቅንያት እዩ ዘሎ ሓደ ነገር ከነስተውዕሎ ዝግባአና ንሕና ብብዙሕ ሽግርን መከራን ናብ ዘለናዮ ከተማ ዝበፅሕና ህዝቢ ኢና ከም ህዝቢ ብሓፈሻ ማለት እዩ ንምንታይ ኢና ከምኡ ኮይና ኣብቲ ዓድና ርግኣት ኣይረኸብናን ኢልና ስለ ዝሓሰብና ናብ ስደት ወፂና ሽዑ ኣብ ስደት ድማኒ ከነዕርፍ ስለ ዘይከኣልና ናብ ሓደ ከዕርፈና ዝኽእል ናይ ዕረፍቲ ቦታ ከኣኒ ነፍሲ ወከፍና ደሊና ኣምላኽ ዕድል ከፊትልና ድማ ናብ ዘለናዮ ቦታ መፂና ሕጂ እዚ ዘለናዮ ቦታ ምስ መፃናዮ بتزامادي مالتي relatively ناي سلام بوتايو حكي هدأت زلو رقات زلو بتزامادي تخونا جن إذا زلنا بوتا خاني نبعلو كال ناي كينات عودي رقات زي بلو عودي سامعوا ديهم بزيا فتسيمو وقاد أقل مالتي honestly speaking تزنبرنا بمحاشنا تبلولو بقال شنخات علوي بوليتيكا يكون بخدلي ناي بعلو منفساوي زخونه كوينات منفساوي زخونه وق قال نحنا زي نردقو ابز مدرزي تتخيلو زلو برتع زخونه ناي كوينات فنجتات علو مصحف قدس بزعبا زيو اتي غزي انتايلو كفو يلو مالتي تخفو تغزي ابي يخفو تيلنا اب كل مدري مالتي حواريا باولوس ابتي زنبرولو زلو زمن اتقنيات كفو زبولو با نمنتاي زمن باولوس قداماي كفله زمن مالتي كفو خوينو واي تاي سلا زغاطمي باولوس كو بونجل بتي بكريستوس يسوع دروغ حرنت حراقو ينس سلام رخيبوسي نخالوت كمان سلام حرنت اوجون سبيخي رومان امباير ريلاتيفلي ناي سلام امباير ينير اب سلام بتعمي زقدس حدا امباير ينير رومان امباير اب تشعو غزي مالتي they were very curious in terms of peace مالتي بتعمي باكس رومانا زبهال ويكاني تي حدا امبلم حدا مللي نيرو تي منغستي مالتي تي شعوز نبر نزي اما فلت تاخد كونكم باولوس وانجيل ابسوب كله زبله بوتا ات افتا بوتاتي زغزق زلو سب زخونه عغرغر تتلاعلو تذكروا حدا غزي باولوس وسيدوم اسيرومو سلمنتاي وسيدوم اسيرومو they were very curious بزعف peace مغنياتو نسو عقرقر كم زتلعله ندحر داني اتي قيصر فليطو نعونه خاب سلطانو كم زاليو سلاز فلطه وسيدو باولوس نسلام يلو اسيرو مات سلا سلام اطبيقم طنقات سلاز باولوس تادا يخوينو اتي منغست روما زخفتو ناي سلام افدغه نونجيل ازيو كم زتقمه تم ناي مصحف قدس موراتي يزاربو مات سلام سلاز نبره ابستفعلالي سفرا وانجيل كيدوم كسبكو ጽርግያ ስለዚህ ነበረ አብተፋላለይ ቦታ ወንጌል ከዶም ክሰብኩ አምላኽ ተዕድል ከፊት ለሞ ጳውሎስ እንታይ ኮይኑ ንብል ዘለና ሕጂ ጳውሎስ እንታይ ስለዝኾነ ብዛዕባ እንታይ እዛ ቅንያቱሲ ክፉ እዩ ዝብሎ ዘሎ ንናይ ቅንያት እዩ ሐዋርያ ጳውሎስ ዛረቦ ዘሎ ቅንያት ብርግጽ ንግዜ ዝገልጽ ሓደ ቃል እዩ ሓቂ ጳውሎስ ግን ክፉ ኢሎ ኢቪል ወይ ከኣኒ ጽቡቕ ኣይኮነን ኢሉ ተቅንያት ግዜ
ስለምንታይ ክፉእ ግዜ ኮይኑ ጳውሎስ ወንጌል ዝሰብከሉ ዝነበረ እዋን ብዙሕ መከራን ብዙሕ ጸባን ብዙሕ ጭንቀትን ዝነበረ እዋን በተሓደ ወገኑ ማለት እዩ ጳውሎስ ንክርስቲያናት እዚ ነገር እዚ ክጽሕፈሎም እንከሎ ኣዝዩ መከራ ሽግር ጸበባ ጭንቂ ነይሩ መብዛሕትኦም እዞም መጽሓፍቲ እዚኣቶም ካብ 60 ክሳብ 66 ከባቢ 65 ኣውታት ከባቢ ወይ መወዳእታ 50ታት ዝተጻሕፉ እዮም እዞም መጽሓፍቲ ስለዚ ጳውሎስ ኣብ ብርቱዕ ናይ ወንጌል ጸበባን ስደትን ኮይኑ ይጽሕፉ ቆሮንቶስ ክጽሕፈሎም ከሎሲ ብዛዓት ዘሎ ጸበባ ከማንሲ ኢሉ ነፍሶ ከፍሰብ በይኑ እንተነበረ ኢሉ ማለት እዩ ንምንታይ ጳውሎስ አንጻር መውስቦ ይኮነን ክሰብኽ ኣብ ቆሮንቶስ ተዛሪቡ እንታይ ዳ ግን ኣዝዩ ብርቱዕ ሚዘሪ በቃ ኣዝዩ አሸጋሪ ናይ ስደት ኩነታት ስለ ዝነበረ ነቲ ኩነታት እቲ ሰማይን ሰበይትን ምስተመርዓው ደቂ ወይ ምስ ወለዱ እቲ ኩናት ብጣዕሚ ዘየናሕሲ እቲ መከራ ዘየናሕሲ ነገር ይገብረሎም ስለ ዝነበረ ቤተሰባት ድማ ይበታተና ስለ ዝነበረ ጳውሎስ ከምታ ዝነበርኩማ ተትኾኑ ይሓይሽ ኢሉ ማለት እዩ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 7 ጳውሎስ ብዛዕባቲ ንሱ ዝሰበኸሉ ግዜን ወንጌልን ክዛረብ እንከሎ ከምዚ ኻኢሉ ኣሎ ኣሕዋቴ እዚ ግና እነግር ኣለኹ ልዕል ኢሉ እንታይ ኢሉ ኢለኩም ነይረ በኣርሲ ንሰብ ብምኽንያት እቲ ሎሚ ዘሎ ጭንቀት ከምታ ዘለዋ ክነብር ጽቡቕ ከም ዝኾነ ይመስለኒ ኢሉ ጳውሎስ ተዛሪቡ ሽዑ ኣብ 29 እንታይ ኢሉ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 7 ዘንብብ ዘለኹ ኣሕዋቴ እዚ ግና እነግር ኣለኹ እቲ ዘመን ሓፂር እዩ እሞ እቲ ዘመን ሓፂር እዩ እቶም ማንስቲ ዘለኦም ድሕሪዚ ከምዘይ ብሎም ይኹኑ እቶም ዘይበኺዩ ከምዘይ በኺዩ እቶም ዝሕጎሱ ከዓ ከምዘይ ይሕጎሱ እቶም ዝዕድጉን ከምዘይ ይጥሩ ይኹኑ ንብረት እዛ ዓለም እዚኣ ሓላፊ እሞ እቶም በዛ ዓለም እዚኣ ዝጥቀሙ ከምዘይ ተጠቕሙ ይኹኑ ጳውሎስ ኣብዚ ዝዛረቦ ዘሎ ካብ ሓደ ኣብ ሰላም ዘሎ ኣብ ሰላም ኩነታት ዘሎ ሰብ ዝዛረቦ ከምዘይ ኮነ ንጹር እዩ ማለት እዩ ስለዚ እቲ ኩነታት ስትሬንጅ ነይሩ ማለት ፍልይ ዝበለ ነይሩ ማለት እዩ ጳውሎስ ግን ብዛዕባ እዚ ይኮነን ጥራይ ነቲ ዘመን ክፉእ ኢልዎ ማለት እዩ እቲ ዘመን እቲ ቃል ናብ ርኹስ ከዓ ይጽጋዕ ስለ ዝኾነ በቲ ዓውዲ ናይ መልእኽቲ ኤፌሶን እቲ ዘመን ኣዝዩ ርክሰትን ክፍኣትን ዝተመልኣሉ ከዓ ዘመን ነቶም ቅዱሳን ክምዕዶም እንከሎ ከምቲ ንቅዱሳን ዝግብኦም ምስጋና እምበር ኢሉ ምንዝርና ኩሉ ርክሰት ስስዐ ከቶ ኣይሰማዕኩም ዘሕፍር ወይ ዘረባዕሽነት ወይ ዘይግባእ ዋዛ ኣይሰማዕኩም ኣመንዝራ ዘበለ ወይ ርኹስ ወይ ስሱዕ ንሱ ድማ መምለኽ ጣዖት ኣብ መንግስቲ ኣምላኽን ክርስቶስን ርስቲ ከም ዘይብሎም ትፈልጡ ኣለኹ ሕጂ ጳውሎስ እዚ እቲ ናይ ቀደም ናብርኦም ምዃኑ እዩ ዝዛረብ ዘሎ ግን እቲ ክፍኣት ተመሊኡ ኣሎ ዛ ምድሪ ወይ ከዓኒ እዚ ቅንያት እዚ ክፉእ እዩ ኢሉ ክዛረበሉ ከሎ ሐዋርያ ጳውሎስ እቲ ዘመን ብኽፉኣት ባህርያት ብኽፉኣት ሰባት ከዓ ተመሊኡ ኣሎ ማለት መጽሐፍ ቅዱስ ከም ዝነግረና እግዚአብሔር ንምድሪ ጽቡቕ ገይሩ ይፈጢሯ ጽቡቕ ገይሩ ምስ ፈጠራ ሰባት ግን ብምኽንያት ኃጢአት ብምትላል ናይ ዲያብሎስ ናብዚ ሕጂ ዘላቶ ኩነታት ከም ተኣቱ ገይሮም ማለት መንገዲ ተኸፊቱ ሽዑኡ ክፍኣት እኳ እንተነበረ እቲ ክፍኣት ግን ኣብ ኩሉ ዘመን ሓደ ዓይነት ኮይኑ ኣይትረኽቦን ኢኻ ሓደ ግዜ ብክፍኣት ምልእ ትብል ምድሪ ማለት እዩ ሓደ ግዜ ከኣኒ እቲ ናይ ሰናይ መንገዲ ከኣኒ ወይ ከዓ ናይ ሰናይ ጉዕዞ ከኣኒ ኣብ ሰባትን ኣብ ህዝብን ከኣኒ በዚሑ ትረኽቦ ማለት እዩ
كم زتات عينة فلاكشويشن يرأيوا مصحف قدسنا هنريو نخيل أب سوسايتس كنريو نخيل أب تاريخ كنريو نخيل مالتي كم زتات عينة كل ساعة زلوا يزقات أمي مالتي هاري باولوس جن انتي لو نزي يتقنيات كفوي إزي كفو إزي بالقال لك خمزي حدا نجر صبوق تقامن يرو أب حدا جيزيسي جن دحر ناتبالاشو زغيد ما نامت فروتا بانانا أب جزان دحرق ميتكما مساقمتكما قول عند حرنا جزينا يا كسبت بس لنا نصب مش حكي مس بسلت دحر تغيير ماتي تاينا نبلون يرنا تقاطق ودينا نبلون يرنا نا اوغص تغيير مات دا بسلت تخيد دا خيد نا مشمشه تخيد مالتي سلسته ورحه قمطوا تا تخون بانانا ازيا تفنفنكا بچنا بلا بكل ነገር تفنفنكا يا تخون مالتي ازي مغلص ازي باولوس ዝጥቀም ዘሎ እቲ ቅንያቱ ክፉይ ስለዚህ ሓደ ዝመሽመሸ አዚ ጨናው ዝሆነ ባናና ኮሞ እናሐሰብኩም ሲ እዚ ዘመን እዚ ኻን እንታይ ዝብሎ ዘሎ ጳውሎስ ክፉይ ኢቪል ግና እዩ ዘመን እዚ መጽሐፍ ቅዱስ ብንጹር ከምዚ ዝብሎ ክፉይ ጎይታ ኢየሱስ ብዛዕባ እዚ ዘመን እዚ ክዛረብ እንከሎ ወይ ከዓ ብዛዕት መወዳእታ ግዜ ክዛረብ እንከሎ ከምዚ ኢሉሎ ترستي مصحف تي نزا زمن نفلط ازبليو سلازي تي نفلطو زلنا بتي مصحف قدساوي ملكتاي يسوس كبيت مقدس وصيو خده دقه مزامورت دما حصا بيت مقدسن كريو نابو قربو نسو غنا مليسو ازو كله ستريو دلهم ابز زيفرس امن ابلع الامني اي كترفني يبلكم الله بولو دك مزامرتو بزعات بيت مقدس تجريمهم يوم بيوتي نايت بيت مقدس تجريمهم يوم وسيدهم مخاخر يوم ماتي هذا جزء تفلت ليهم كم خم نخون نبرلو زلنا ختمة هذا خفتم بتصبغي وزفلت ختمة مالتي هذا جزء بتتصبغه تري أمه وك أو عينها يعرف مالتي ويود بو محقواس بو تاشمو مغبار ايكون كنزق اومو زلو خصو صبو نغري مالتي نعوينا كمان نفسو كفنا عين صرحن مالتي ግን ጽባኻን መልክዕን ናይቲ ነገር ምስራኻ አኡ ትውድእ ማለት እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክንታይ ኢሎም ኖ ናይ ከምዚኦም ዝበሉ ሶሪ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ለቤተ መቅደስ ተዛሪቡ እቲ ኢምፕሊኬሽኑ ግን ከምዚኦም ዘበሉ ብሙሉኦም መወዳእቶም እንታይ ይመስልኩም እምኒ ኣብ ልዕሊ እምኒ ኣይተርፍን ካናዳ ገዛውቲ ብዕንጨይቲ ድጂ ስራሕ ዕንጨይቲ ብዕንጨይቲ ኣይተርፍን Trust me. قويت يسوع كريستوس حق يتزاريبو. يرسالهم معاس يا فريسة. بسبع عامة مرت. إذا يسوع تزارب الله مقدس جنا 7 عامة مالتي. ب7 عامة مرت يا فريسة. بتعمي تصبغتي. ملكعة تصبغتي زخونة بيت المقدس. سلازي تحسب أبجزا نمبوينا. ግን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ታይሉ መስልኩም ኣብ ደብረ ዘይት ተቀሚጡ ኸሎ ደቀ መዛሙርቱ ብሕት ኢሎም እዚ ማአስ ክኸውን እዩ ትእምርትን ምጽአትካን መወዳእታ ዓለምን ከንታዩ እስኪ ንገረና ናቦልና ኣብ ቀረቡ ምስ በለ ኢየሱስ መሊሱ በሎም ማአስ ዲ መስልኩም እዚ ዳሓር ውግእ ክኸውን እዩ ዳሓር ወረጉ ክኸውን እዩ ህዝቢ ኣብ ህዝቢ ገለ ይበለን ኢየሱስ the very first word ና ኢየሱስ ክርስቶስ ታይ መስልኩም ኢየሱስ መሊሱ በሎም ሓደ እኳ ከየስሕተኩም ተጠንቀቁ ተጠንቀቁ ያ ትጅምር هو توم إيفنتس يسوع تزاريبو ماله نين كنتا خمس مسلو كجمر كله جن يسوع تايلو هذا كوا خيس حتىكم تتنقم أتا هايلايت جبر يسوع كمان كجمر أخلو بزعبة متنقع يا مالتي سلز زسحت هاللو مالتي انتهي تزسحت بزح نجار كخون خيلي سواء عمت يو زسحت خون خيلي أتي كمتي دفعونا ونزمهرنا زنبرة أتي نايتي سواء عمت تنايت أرى كريستوس منفس كهون خيلي تدرو تجلس زلوا استفعل عليه نجار مالتي personify ونكون قبرون خيلينا بزح نجار مالتي كسحت خيلي حدا كوا خيس حتىكم جن جويتا يسوع ستايلو تاي قبرو
ተጠንቀቁ ስለዚህ ናይ ጥንቃቀ ማለት ናይ ጥንቃቀ ጉዕዞ እዩ ዝጉዕዞዝ ማለት ንኢየሱስ ክርስቶስ ክስዕቦ ዝደሊ እንተ ደኣ ሃልዩ ታመልእኽቲ እዚኣ ሓደ እኳ ከየስሕተኩም ተጠንቀቁ ስለዚህ ጽቡቕ ነገር አይኮነን ማለት እቲ ዘመን ጽቡቕ እንተ ዝኸውን ነይሩ it's okay ወልሓንቲ ከም ድሌትካ ንበር ድሌትካኹን ተዛነ ዝብል እንድሕተ ዝኸውን ነይሩ እቲ ዘመን እኮ ንኹላህና ጽቡቕ ነይሩ ምሽ ሓቂ don't worry ናይ ተዛነ ዘመን ኣለና እኳ ደኣ ዘላለም ንዘላለም ዘይቋርጽ ነቲ ክቡር መድሕና እናኽበርናያ እናምለኽናያ ንዘላለም ኣው ኸነዕርፍ ኢና ኸንዛነ ኢና ኣሕዋት እዚ ዘመን እዚ ግን ፍተውኒ ጽሉእኒ ፍተውዋ ጽሉዋ ናይ ተዛነ ዘመን ኣይኮነን ናይ ተጠንቀቕ ዘመን እዩ ክፉእ ዘመን እዩ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉ ቁጽሪ 12 ዘሊለ እንድሕር አንቢብዮ ዓመፃ ስለ ዝበዝሕ ድማ ናይ ብዙሓት ፍቕሪ ክትዝሕትል ኢልዎን ማለት እዩ ውግን ወረ ውግን ክትሰምዑ ኢኹም ረአዩ ኣይትሰንብዱ እዚ ኩሉ ክኸውን ብግዲ እዩ ግና ከመወዳእታ ገና እዩ ህዝቢ ናብ ህዝቢ መንግስቲ ናብ መንግስቲ ክለዓል እዩ ኣብ ቦታኡ ድማ ጥሜትን ፈራን ምንቅጥቃጥ ምድርን ክኸውን እዩ እዚ ኩሉ ግና መጀመርታ ቀልብላዊ ድሮ ብዙሕ ግዜ ገይሩሎ እዚ ካብ ዝኸውን ማለት እዩ ስለዚህ ዛ ግዜ እዚኣ ፈቲና ጸሊና ክፍእቲ ግዜ እያ እከይ ግዜ እያ ጽቡቕ ዘይብላ ግዜ እያ ብዛዕሚ ጽቡቕ ነገር ንምርካብ ንጽዕሪና ግና ሓደ ነገር ክርዳእና ዘሎ መንፈሳውያን ስለ ዝኾንና መንፈሳዊ ነገር ዝርዳእና ሰባት ስለ ዝኾንና እዛ ግዜ እዚኣ ግን እናኸፍአት ጥራይ ክትከይድ ጽብቕቲ ግዜ እያ ንብለላ ኣይኮነትን እሞ እንታይ ዳ ኢና ክንገብር ስለዚህ ጳውሎስ እንታይ ኢሉ እምበኣርሲ ቅንያቱ ክፉእ እሞ ግዜ ዓዲኩም ከም ለባማት እምበር ከም ዓያሱ ዘይኮነ ከመይ ብጥንቃቐ ከም እትመላለሱ ተመልከቱ ኣብ ክፉእ ግዜ እንታይ ኢኻ ትገብር ሰዓት እቶ እንተኾይኑ እንታይ ኢኻ ትገብር ቀልጢፍካ ተኣቱ ሓቂ ተዘይኮይኑ ናቱ መቕጻዕቲ ኢኻ ትቕበል ማለት እዩ ኣሕዋተይ መጽሓፍ ቅዱስ እዚ ኣዋጅ ዝነግረና ዘሎ ምእንቲ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ብዘይ ነውሪ ክንሪኦ በቲ ጽባሕ ንጎ ኣባና ክግለጽ ተዳልዩልና ዘሎ ክብሪ ድማ ሙሉእ ተስፋ ጌርና ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዘይ ነውሪ ክንሪኦ እዚ እዩ መጽሓፍ ቅዱስ ዝነግረና ስለዚህ ቅንያቱ ክፉእ እንድሕር ደኣ ኮይኑ ጳውሎስ እንታይ ኢሉ ግዜ ዓዲኩም ከም ለባማት እምበር ከም ዓያሱ ዘይኮነ ከመይ ብጥንቃቐ ከም እትመላለሱ ተመልከቱ ግዜ እምበኣር ኢሉ ጳውሎስ ማለት እዩ ግዜ ዓድጉ ስለዚ ክፉእ ስለ ዝኾነ እቲ ግዜ ኣብ ክፉእ ግዜ ግዜ ኢኻ ትዕድግ ማለት ኣብ ክፉእ ግዜ ዘይንቡር ኢኻ ትገብር ኣብ ክፉእ ግዜ ሰላም ጌርካ ተረጋጊእካ ዓሪፍካ ሃዲእካ ኢንተርቴይን ትገብረሉ ግዜ ይኮነን ማለት እዩ እግዚአብሔር ተፈቂዱ ኣብ ዝመጽእ ግዜ ክንዛረብ ኢና እዛ ኣነ ሕጂ ዝዛረቦ ዘለኹ ግዜ ብዛዕባ ክፉእ እዩ ዘሎ እቲ ግዜ ዝብሎ ዘለኹ ኣብዚ ንነብረሉ ዘለና ዘመንን ኣብዚ ንነብረሉ ዘለና ዓለምን ቅቡል ኣይኮነን ንምንታይ ኢኻ ሰብ ተሳቂዩ እዩ ዝበሃል ማለት እዩ ዋይ ዲ ቶርመንት ሂም ኦር ሄር ንምንታይ ኢኻ ንሰብ ከምዚ ኢልካ ክፉእ ክኸውን ኢልካ ተሳቂዩ ኣነ ክፉእ ክኸውን ኣይበልኩን መጽሓፍ ቅዱስ ኢሉ መጽሓፍ ቅዱስ ከዓ ቶርመንት ክገብረና ኣይኮነን ከምኡ ዝብል ዘሎ ከዳልወና بقدامي نجيركم نيري مصعد غويتانا يسوع كريستوس نعنا حقوس يحقي غويتا يسوع كريستوس كمص إلنا نحنا نحقوس سباتنا ويلوم توم بزو غويتا زلو نحنا ግን نحقوس سباتنا ስለዚህ ተጠንቀቁ ብለና ከሎ መጽሐፍ ቅዱስ ብጥንቃቀ ንኽንከይድ ገዛእ ርእስና ክንሕሉ ዳእምበር ክንፈርህ ኣይኮነን እታና ኢየሱስ ክርስቶስ ናይ መጀመርያ ዘረባ ድማ ብዛዓዝ ግዜ እዚ ንገረና ምስተባህለ ማዓስ ይኸውን ምስተባህለ ተጠንቀቁ ያ ስለዚህ ጊዜ ኢሉ ጎይታ ሐዋርያ ጳውሎስ ዓዲኩም
إذا جزء زبل قال كم تابق دايس تبهلنا انتهي مالت جزء عديكم جزء زعدق نجاري ما تشم كل نتفتاتنا أب جزينا نقبر حكي أب جزينا بلع أب جزينا ستة أب جزينا سرح أب جزينا ندكس أب جزينا ملا أب كل أب جزء مالت كل نجرنا أو وش تجزينا نقبره أب جزء وتسأخن نقبرين خلينا فأنت وايبنا نازل لوا جزء أفلوت أتي ناي جزء واقع ندهر لأقمتنا يدن كبوريو مصحف قدس بزعوا جزء أبزح سفراي الزاربيو بزعمي تنقطات كنكون جزينا مصحف قدس ناي زاربي زخف لزقن تاي زبل زلو جزء سي عدقو يزبل زلو جزء عديكم جزء بمنتاي زعدك كلو ما أنت حجي نعداقا معلتيا جزء زبهال نوع عدقو تزبلوكم أنا ناي جزء دكان علني نوع متيهم عدقو تزبلوكم سي انتي عم كتكفلوني انتي واقع ناي جزء وركدي زنحنا نتقملو ناي كندا دولار دي تايغو بنتاينا نعدو غوبا غزي كبوريو ولا حنتي كتمنو يتخلني الماز بولو تزخبر نغير صوعو نحنتي ملي سكند بغزي تعدو غاي تخلوني نمنتاي غزي خبر زخون مسيلكم مسكده اي ملسني مش حقي غزي مسكده يملسني حدا غزي حدا سب هبتام نيرو خون خيليو اب حدا غزي شعو لطق قبل خيلي مالتي كمرسو كن خيلي هبتو زناز نبورسب كسونو خيلي كمرسو خا خيلي غزاز نبورسب كوسو دخيلي كمرسو خا خيلي مالتي غزي زلو سب كن غزي مس حلفو كمرسو يكل سامع عدينا زيا غزي نزي كبر كوين مبار حوار باولوس غزي عديكم كبل كله فلوتي مالتي بمنتاينا نعدغو بغزي منات خبا تعبي كال واغا يبلان سلازخونت نغزي بغزينا نعدغو نغزي بغزينا نعدغو كما غيرنا انا با نغزي بغزي نعدغو انتاينا غبرنا انا نعدغو يغن تحتو مالتي تقند قولنا كفو سلازخونت زمن ابز كفو زمن تطنققنا خنبر سلازلنا قنياتو كفو سلازخونه غزي عديقنا انا خنبر زلنا غزي خنعدق نكلنا كن بخمي منقدينا نعدقو ابزين نصرات نصصر تقميطنا لا فيسون بقدامايكم إلا نيرنا مش حكي سوري ابرومي قبر صلمات دربينا يلو باولوس اصور املاح نلبس غويلا مستر منزر عبدان باسي قنات بزا اي نملالس مسبله بتانصرا دما بقنعنا دا نملالس يدو تاسال زيت شعو حاليوت سغا ملع علي تمنيت اي تغبرو يلو نغويتانا يسوس كريستوس كا لبس ويلو هلتا غزي مالتي سلازي نغزي بغزي خنعدغو كنحاسب نكلنا قنياتو خفي إلنا لنا غزي عديكم كم لبامات تملس سلازي لبا منتا يزغبر ابزين حجي ناي نصصر قالات الله ابان ماتي كم لبامات انبر كم عاس زي كونه يلنا تغاليتغ من انت زي اتفقاد املاح انتاي مخا اتفقاد غويتا انتاي مخانو استوعلو انبر عاسو يتخلو سلازي فقاد غويتا انتاي مخانو مستوعل حنتيا بتا انصراناتا خنتيا عشا مخانيا ماتي بتا حنتي لبامات يلنا مالتي بتا حنت عاشو يلوا وي كان وايز طببجنيا زي مخان مالتي تاسالسي تقاتا يلوا شو زرغت علومو بويني تسكرو مزمورن مسغانان منفساو قنن بلبكم نغويتانا تقمنكم نادرسكم نحدحدكم نتزرركم كا منفس يملاهم سلازي عياسو مخاندي زحايش طببنيا عياسو مخاندي زحايش فقاد غويتا مستوعال عياسو بوين مسكر زحايش بمنفس مملا زين ثلاثه نغاريت يحرب باولوس بار ابزغفو غزي عديغنا انغبرو ነገር እንታይ ይተልና ቀዳማይ ጥበበኛታቲና ክንከውን ዘለና መጽሐፍ ቅዱስና ናይ ጥበብ መጽሐፍ እዩ ሐቀዴ ናይ ጥበብ መጽሐፍ ብዙሕ ናይ ጥበብ መጽሐፍት ኣብ ምድር ኣለው ወላ ምንጮም ካልእ ኾኑ ኽእሉ እዮም ማለት እዩ እቲ ዝበለጸ ናይ ጥበብ መጽሐፍ ግን መጽሐፍ ቅዱስና እዩ ንእግዚአብሔር ምፍላጥ تزبلت فلتتي هم يقولوا له مصحف قدس نعو مستوعال كافره نعو مفرح كا مستوعالي
ስለዚህ እቲ ዝበለጸ ብራኸ ናይ ፍልጠት ኣበይ ዘሎ እንተልና ንእግዚአብሔር ኣብ ምፍላጥ እዩ ዘሎ ጥበበኛ ሰብ ከምዚ ዝገብር ሞ ኣብ ዝኽፉእ ግዜ ኣሕዋተይ ግዜ ዓዲግና ጥበበኛታት ንምዃን ዶ ንነብር ኣለና ጥበብ ኣብ ካልእ ኣይርከብን ኢና ኢልና ዘለና ጥበብ ኣብ ቃል ኣምላኽ እዩ ዝርከብ ኣብዚ ቃል ኣምላኽ ዘሎ ጥበብ እዚ ቃል ኣምላኽ እዚ ኣብ ግዜ ረህዋ ይኸውን ኣብ ግዜ ሽግር ይኸውን ኣብ በሪኽ ቦታ ይኸውን ኣብ ዓሚቕ ቦታ ይኸውን ብቃል ኣምላኽ እንድሕር ደኣኒ ህይወትና ተመሊኣ ኩሉ ግዜ ጥበበኛታት ኢና ንኸውን እዚ ዓለም እዚኣ ናበይ ትሓልፍ ናበይ ትጥቕለል ናበይ ትውዳእ ከም ዘላ እኮ እቶም ካልኦት እኮ ይፈለጥዎን ምድሓን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ጥበቡን እኮ ካልኦት ኣይፈለጥዎን ጳውሎስ ብዛዕባ እዚ ኣብ ቆሮንጦስ ከም ኢሉ ሓቂ ዓለም እንታይ ኮይና ንጎይታ ዘይረኸበቶ ንጎይታ እንታይ ኮይና ዘይፈለጠቶ ብጥበባ ስለዝደለየቶ እኮ ጥበብ ዝበሃል ኣሎ ናይ ሰብ ጥበብ ማለት እቲ ናይ ሰብ ጥበብ ምስ ኣምላኽ ጽልኢ ዝኾነ ጥበብ ማለት በቲ ናይ ሰብ ጥበብ ገይራ ዓለም ደልያ ክትረኽቦ ይከኣለትን ምክንያቱ ንሱ ናይ ገዛእ ርእሱ ጥበብ ኣሎ እቲ ናይ ገዛእ ርእሱ ጥበብ ግና ነታ ዓለምቲኣ ዕሽነት ስለ ዝኾነ ክትረኽቦ ይከኣለትን ነዚኦም ነቲ ጎይታ ክብሪ ዘይፈለጥዎ ስለ ዘይፈለጥዎ ከዓ ሰቂሎሞ ጳውሎስ ከም ኢሉ ተዝፈልጥዎ ነይሮም ነቲ ጎይታ ክብሪ ኣይምሰቀልዎን ኢሉ ጎይታ ክብሪ ዳ ስቀል ሰማይን ምድርን ዝፈጠረ ኮይ ንምድሓን ነፍሳቶም ክብል ኮይ ሰማይ ሓዲጉ ኮ ምድሪ ኮይኑ ሰብ ኮይኑ ተዋሪዱ ኣብ ሓመድ ደቂሱ ስለ ዘይፈለጥ እንታይ ኮይኖም ዘይፈለጥዎ ጥበብ ኮለዎም ምሁራት ኮይ ጥበበኛታት ኮይ ለባማት ኮይ ኣይረኸብዎን ክረኽብዎ ዘይከኣሉ ምክንያት ግን እንታይ ብጥበቦም ስለ ዝደለ ጥበብ ስለ ዘይብሎም ጥበብ ኣምላኽ ስለ ዘይብሎም ዓያሹ ስለ ዝኾኑ ማለት ኣብ ዘመንና ዘለዉ ጥበበኛታት እውን ብምልኦም ማለት ኣነ ኩሉ ሰዓብ ኣብ ህይወተይ ካብቲ ዝገርመኒ ንፍጥረትን ነቲ ኣብ ፍጥረት ዘሎ ኩሉ ኣገራሚ ነገር ቲ ኮምፕሌክሲቲ ብምልኡ ጎይ ጽዒርካ ፊሕርካ ረኺብካስ ኣምላኽ ክትረኽቦ ዘይምኽኣልካ እዩ ዝገርመኒ ምክንያቱ ፍጥረት ንባዕሉ ኣምላኽ እዩ ዝሰብኽ መጽሓፍ ቅዱስ ከምኡ ዝብል ግን ውዱቕ ልቢ እቲ ውዱቕ ፍጥረት ግን ትምክሕቲ ስለ ዘለዎ ብእግዚአብሔር ክኾነሉ ስለ ዘይደሊ ፈሊጦም ነቲ ኣምላኽ ዝገለጸሎም ብርሃን ከም ትሮሜ ዝብሎ ማለት እዩ ክሒዶሞ ስለዚ ክሓድዎ ድማ ኣምላኽ ከዓ ፈሊጡ ከኣኒ መሊሱ ንነውሪ ኣሕሊፉ ሂቦ ስለዚ ጥበብ ምፍላጥ ማለት ቃሉ ምፍላጥ ናይ እግዚአብሔር ጥበብ ምፍላጥ ማለት እዚ ኣነ ንስኻትኩም ሎሚ ኣብዚ ጥበብ ዝደለና ዓለም ከም ትጥቕለል ፈሊጥና ቅንያቱ ክፉእ ከም ዝኾነ ፈሊጥና ብሓቂ ዶ ነዚ ጥበብ ዝነስተውዕለሉ ኣለና መጽሓፍ ቅዱስና ብዛዕባ ዓሻ ክዛረብ እንከሎ ዓሹ ትኾኑ ኢልና ስለ ዘሎ ዓሻ ብልቡ ኣምላኽ የለን ይብል ኢልና ሓቂ ዓሻ ትብል ቃል ኩሉ ሰዓት ትመጽእ ኸላ ቀዳመይቲ ብእምሮና ክርስቲያናት ትመጸና ጥቕሲ እዛ ናይ መዝሙር ዳዊት ጥቕሲ ዓሻ ብልቡ ኣምላኽ የለን ይብል ወብልቡ ኣምላኽ የለን ዝብል ኣሎ ብልቡን ብኣፉን ኣምላኽ ኣሎ ዝብል ብተግባሩ ግን ኣምላኽ የለን ዝብል ከዓ ብዙሕ እንታይ ማለት እዩ ኣምላኽ ኣሎ ክትብል ትኽእል ኢኻ ኣምላኽ ከም ዘሎ ይኣምን እየ ክትብል ትኽእል ኢኻ እቲ ናብራኻን እቲ ግብርኻን እቲ ህይወትካን ግና ኣምላኽ ከም ዘየሎ ዘይቋፅር ንድሕር ዳ ኮይኑ ኣክኖሌጅ ዘይገብር ንድሕር ዳ ኮይኑ ንስኻ ምስቲ ኣምላኽ የለን ዝብል ኣይትፍለን ኢኻ ስለዚ ግዜ ዓዲግና ንለብም ሎሚ ዝሃብና ሂብና ንዓድግ ሎሚ እንታይ ኢና ንዕድግ ተይልና ጥበብ ኢና ንዕድግ በዚ ኸኢና ካብ ዕሽነት ሓራ ንኸውን እቲ ካልኣይ ጳውሎስ ኢልዎ ዘሎ ከም ዓያስ ዘይኮነ ከመይ ብጥንቃቐ ተመላለሱ ተመልከቱ ምእንቲ እዚ ፍቓድ ጎይታ እንታይ ምዃኑ ኣስተውዕሉ እምበር ኣሕዋተይ ሓንቲ ዝረሳዕ እኳ ኣብ ላዕሊ እንታይ ኢሉ ኣሎ
تملكتوا إلى الله مش حكي تملكتوا أنت أنا بان ملكت بارسك نياتو خفي مو جزي عديكم كم لبامات زي كونس كم عاز زي كونس كم لبامات نبر كم عاز زي كونه خمي بتنقع خم تملالس تملكتوا خبل كله أنت أنا بان ملكت هذا حتىكم كم كريستيانات كل جعزهم كل هوتكم كل نابرهم نزقوا يتأزق تصعبوا مسوسهم كنت نابرو خلهم سي نحكي watchful ديهم دينا تنقق نقح تملكاتاي تعذباي هذا جزء أتي تعابيلو environment مالتي بيتسب كون خل بيتمرت كون خل ويكاني تنبرو له حبرة تسب كون خل زي تقدس كجبرك هاي خل حكي بقى ولا عندي زخونة نجار كويس زي قدسهم مالتي قال سوسايتس كوملو مالتي هجي زخونة نجار كون قال خوي ندي يقولوها مالتي معلش يقولوها السودان تقولوا قال لهم سميع لهم مالتي معلش يقولوها وانا تخوينس بقى they don't care كم تخوينهم السودان هيفلتني جن كم عينة حبرة السبالو حكيري حجي تتحسس بها كريستيان مسكونكا كم عينة تقتل مالتي يعني اوكي قلت بالمالتي شلل بهالايت نو مصحف قدس كريستيان مسكونكا نقول تاخذ صعبه مسجمركا من انك خطقيريز نغركا مارشا خطقيريز نغركا مالتي كم شعونيو تخدلوا مارشا انت يمسلكم تطنقق نقح استوعلكم بي واتشفول تملكت امين دو يخنلنا كم يزبل مصحف قدس طنقق كتكون نقح كتكون نغرات كتستوعلل قويتا يسوع كريستوس كزارب نكلكم غرهتات كم رغبي يلو حكي طبب قويتا يسوع كريستوس اي خندي طعم طبب قال املاح هين كطعم عندي خندي طعم غورحتك تاي مالتي غرن غورحن كم يغريبا بحد غزي زخيل تايم زبلو تمن تغورح مالت ناي كفات غورح يكون كرافتي مخان كفو مخان قال يكون غويتا يسوع كريستوس زبعد زلو تمن تحد اريخمو يخيدمو همزي امس بله تاي زغبر نقول لا ازري حكي طنققي وچفولي مالتي مستو علي طببنيا يتمن نقول لا ازعزبا سلازي يسوع كريستوس تاي زول زلو مالتي بي وچفول تنقولنيا تاتكون يكونن يسوع كبلك ايكلن ينبر طببنياتات كتكون مالتي ግን ክፉ ከአዩ ተመን ክፉ ግን ከአስለ ዝኾነ بخفاته كل ساعة خفوا خيتخون كا جن كأنت يكون يلو جرها خمر قبي مالتي هذا سبعة خمس قبل سميعي مالتي أمرها كم ناي تمن لبها جن كم ناي رقبي يكون يلو مالتي تاي مالتي كل ساعة كم تمن تنقق نقح تاي بامن سألو تاي باخون صباح بان تاي خون زبان تاي تحاسبو تحرز زبان تاي زلو إلك أخذ حاسب مالتي ما استوعلكم زبلوا مصحف قدس نزي كل ذا استخفت لك مچم ايوسدني كل ذا استقرب لك مچم ايبلعني طنق watchful تعذبي تملكاتكم مرمر انتايو قال املاح انتاي زبل فقد املاح بزعاز انتاي زبل تصحف كان تايبل እግዚአብሔር ከብዛዕባዝ እንታይ ኮመንት ሐሳብ አለው ሶይል ካይኮነን ዝግበር ማለት አንተ ቀላል ምሳሌ ይخبኩ እዚ ቀዳድ ስረ ገለገለ ዝግዛ ዝስራሕ ንምንታ ከም ዝኾነ እንፈልጠዶ do you know behind the scenes ዘሎ ካል ህልምን ካል ሐሳብ we never know ማለት ስብከተይ ስለዚህ ኮነ አርሰይ ስለዚህ ኮነ አይዛረብኝ ግን እስኪ ንድለዮ እስኪ ንፈትሽ እስኪ ንምንታ ያምባኹም ዝገብሩ بدحري زلوا دليت سنتايبا تايبا خبر تدري من يبا مجمر تحاسبوا somebody Mr. X تايبا نيروس حسابه Mr. X إلك خير كان تحرفتيش كيا فتيم كاتا قدر سريت قبل عليها فتيم كان never كريستيان تكون كاماتي أبنتي بزوج نجاركم له
behind it scene behind it بذعرت مقارجة سي انتي يحسب زلو زحسب زلو كريستيان اتي ملكته سفيح يخون زلو سلة صباح كرئلو نصباح زفلت ايكو كريستيان صباح انت يخوني قويتا خمصي رقصنيات الدينا بزيا هو ما ذاتو تطببتي ابز رخيبنايو قويتا يسوس كريستوس كم زمص مجمريا تنغيرو مصيو جخا خم زمص ارغص اي حسوني زقال ز مالتي صباح انت كم زغون انتينا نفلط بزح نغيرنا نفلط سلازي حواتي تملكتو اتفقاد املاح انتي كم زغونه خاني مصحف قدس انتي له مرمو قطر شمون انت تمليسو باولوس كاب عند حرام بيبيات هاي بالمسيلكم فربرهان بسناي زبلن بصدقن بحقن يمو كم دق صلمات نيركم يخمو بغويتا حجيغنا برهان يخم نغويتا زحغسونا مرمركم يلو نغويتا انتي نغبرو زغبرو زحغس انتي با زحغسكا انتي با دس زبلكا انتي انا عاد زبلني دستي لهن بقى ديكونسي انتي زحغسو نغويتا تنغويتا زحغسو ነገር አብ ካል አይኮና እንረخبو አብ ቅዱስ ቃሉ ይናም እንረخبو ስለዚህ ሐዋቴ ሎሚ ናብዚ ዕዳጋዝ ክንከይድን ከለና ክቡር ዋጋ ከፊልና ናብዚ ዕዳጋዚ ክንከይድን ከለና ነዚ ነገር እዚ ኢና ንረخبو ልቦና ካብዚ ቃል እዚ ዝርከብ ምስተዓል ካብዚ ቃል እዚ ዝርከብ ስለዚህ ሰዓት እንደና ንቆሓት ክንደ ሰዓት እንደና ጥንቆቃት ናይ ዕሽነት መንገድና ንስዕብ ዘለና ወይስ ናይ ዘይ ጥበበኛ መንገድና ንስዕብ ዘለና ወይስ በአንጻሩ ናይ ጥበበኛን ፍቃድ አምላኽ ዘይ ዝምርምር ኢና ንስዕብ ዘለና ገዛት ሰማይ አንቢብካ رياكشن كا يغير حكي قويتاو نفريسانكم إلوهم قال يغير دبن كبل كجمرن كله يو رياكت حكي دي او دبنا خوني الكاسي ماليات راح حكايه تخيدني 5 مرت قبرو مالتي سخونه ነገር ትብል نحنا خم كريستيانات ድማ መጽሐፍ ቅዱስ እቲ ዘመኑ ክፉዩ ይልና ስለዘሎ let's react ቅድም ሁሉ ግን እንታይ ለኩም ዘሎ ክርስቲያን ሪአክት ከማን ኮነ ዘይኮነ ዝገብር አጸቢቁ አቀድሚ ይዝፈልጦ ንግዜ ሽግር ዝኸውን ኩሉ ዓይነት ምድላዋት ካዩ ገይሩ ዝጸና ብድሕሪ ሕጂ እንታይ ከም ዝኸፍ አይፈልጥን እየ ከም ዝኸፍ ግን ርግጸኛታት ኢና ዓለምና እንደራዮ ከመይዳ ትወጽ ዘላ afti ዞባና እንታይ ዝግበር ዘሎ ጽቡቕ ደይኮና ተመኒና ነርና ዝሓሸ ደይኮና ጸሊና ነርና ክርወልና ደይኮና እንደል ነርና ተራይ ኮይኑ ኮሚት ዘመኑ እትቅንያት ናይ መወዳእታ እዩ ድሕረጂ ጽቡቕ ዝበሃል የለን አይ ቴል ዩ ንሕና ብክርስቶስ ኢየሱስ ሓራዝ ወፃና ህዝቢ ኢና እቲ ጽቡቕ ግን ድሕሪ ሕጂ ክጽብቕ ኢልና ይንጽ ታኾይና ሕጂ ነዳዲ ክንድዝ ኮይና ኢልና ንዛረብ ዘለና ታኾይና ኣብ ካል ክፍድና ዓለምሲ ማይልስ ሪሕቅካስ ከምዚ ስለ ዝደጋጠመ ከምረ ይኮና ንበሃል ዘለና ፈቲና ጸሊና ድሕሪ ሕጂ ከማያ ባራሕዋተይ እቲ ሳልሳይ ጳውሎስ አቀሚጥዎ ዘሎ ድማ በመንፈስ መምላእ ካይ ማለት ታይላና ዘለና ጥበበኛ ምዃን ከመልካ ካ ጥበበኛ ትኾን ቃሉ ተኻላይ ፍቃድ ጎይታ እንታይ ምዃኑ ምስተዓል ክርስቲያን እቲ ቃሉ እቲ ዝተቀበሎ መንፈስ ጥበበኛ ይዝገብሮ አይገርሞኩም መጽሐፍ ቅዱስ ኣብ ኤፌሶን ክዛረብ ኩለኮ አባና እንታይ ገይርዎ ይዝብል መስልኩም بكريستوس جيروس أبانا أو حيزو أخن دي استعدل هزبي قال أملاخ مسؤول زحدر
መንፈስ ቅዱስ ዘለዎ ህዝቢ ዝተዓደለ ህዝቢ ኢኹም ኣቱም ኣሕዋት ጥበበኛታት ኢኹም ብምኽንያት ቃሉን ብምኽንያት ህያው መንፈሱ ክብሪ ንስሙ ይኹን እሞ ከምዚ ጥበበኛ ህዝቢ ከምዚ መስተውዓል ህዝቢ ከምዚ ለባም ህዝቢ ኣብ ካልእ ቦታ ንኸይርከብ እዩ ቃል ኣምላኽ ዝዛረብ ዘሎ ማለት እዩ መስመሩ ከይስሕት እዩ መጽሓፍ ቅዱስ ዝዛረብ ዘሎ ማለት እዩ ከይዳናገር ምክንያቱ ክዳናገር ስለ ዝኽእል መጽሓፍ ቅዱስ ስለ ዴማስ ክዛረብ እንከሎ ከምዚ ኢሉ ለሓቀ ዴማስ ነዛ ዓለም ፈቲዋ እሞ እዩ ሓዲጉና ናበይ ኸይዱ መሲልኩም ናብ ተሰሎንቄ ኸይዱ ተሰሎንቄ ኣዝያ ፖፑላር ከተማ ኣፍቲ ግዜቲ ዋዕ ዝበለት ቨሪ ኢምፕሬሲቭ እያ ነይራ ማለት እዩ ገለ ናይ መጽሓፍ ቅዱስ ምሁራት ዴማስ ንጎይታ ክሒዱ እዩ ኢሎም ዘይ ማለት ከምኡ ኣይኮነን ምቾት ይደልዩ ገዲፍዎ ዝብሉ ኣለዉ ባክኣፕ ይገብሩ እዮም ብመጽሓፍ ቅዱስ ምክንያቱ ብድሕሪኡ ኣብ ዝፀሓፍዎ ጳውሎስ ናይ ዴማስ ሽም ከም መገላግልቱ ሰላም ኢልኩም ኢሉ ስለ ዘሎ ማለት እዩ ኣርስታ ያኾነ እንታይ ክብል ደልየ ግን መስልኩም ዴማስ ኣፍታ እዋነት እያ እንታይ ኮይኑ ንዓለም ተሰሎንቄ ዲፈቲዋ ንዓለም እንታይ ትብል ትጽሑፍ ዴማስ ንዓለም ፈቲዋ ኢሉ ትብ ዓለም ዘሎ ኮምፎርት ብምሉእ ደስ ኢልዎ ዴማስ ማለት ኣብ ተሰሎንቄ ምስ ሽዑ ገዲፎም ናበይ ኸይዱ ኣብ ተሰሎንቄ ንምቾት ኣብ መን ያትጥዕም ተሰሎንቄ ያትጥዕም ማለት ከባቢና ንምቾት ዝጥዕም ነገር ክህልዎ ይኽእል እቲ ናብ ምቾት ዘበለ ዝኸይድ ግን መን ይመስልኩም ነቲ ምቾት ዝፈቱ ይኮነን ንዓለም ዝፈቱ ኣብ ዓለም ዘሎ ፍትወትካ ንዓለም ዘለካ ፍትወት እቲ ኣብ ውሽጥኻ ዘሎ ትምኒት ምስ ተለዓለ ሽዑኡ መን ያባ ጥዕምቲ ኢልካ ትደሊ ማለት እዩ ዝሓሸት ኮንካ ትረኽባ ስለዚ ነስተውዕል ቃል ኣምላኽ ከነስተውዕል ዝነገረና ዘሎ በኣርቲ ሳልሳይ እንታይ ማለት እዩ ብመንፈስ ከዓ ተመሉ ኢሉ ታ ኔጌቲቭ ናታ እንታይ እያ ኣይትስኮርያ ምሽ ብወይኒ ትስኮርያ ማለት ክርስቲያን ኣብ መንፈስ እዩ ዘድህብ ማለት እዩ ብመንፈስ ኣብ ምምላእ እዩ ዘድህብ ከምኡ እዩ ትናብርኡ ማለት እዩ እቲ ብመንፈስ ዝተመልአ ሰብ ግን ሐዋርያ ጳውሎስ እንታይ ባ ዝኸውን ኢልዎ ኣሎ መሲልኩም እቲ ብመንፈስ ምምላእ ስኢልካ ቀሊል ሓሳባት ከይመስለና ብመንፈስ ምምላእ ማለት ቅድሚ ኩሉ በቲ ክቡር ዝኾነ ስሉስ ሓደ ኣካል ናይ ስላሴ ዝኾነ መንፈስ ቅዱስ ብኡኡ ክንምላእ እንከለና ማለት እዩ መንፈስ ቅዱስ ክመልኣናሲ ንዓና ማሕደሩ ክገብረናስ እግዚአብሔር ፈትዩ ኣይገርመኩም ንሕና ሽምና መንዲ ቤተ መቅደስ ናይ ህያው ኣምላኽ ኢና ማሕደር ህያው ኣምላኽ ኢና እግዚአብሔር ኣባና ክነብር ፈትዩ ኣባና ክነብር ምስ ፈተወ ግን ምእንቲ ነዚ ጉዕዞ እዚ ናይ ጥንቃቐ ናይ ኩሉ ሽግራት ዝመልኦ መሊስካ ካልእ ማለት ዘለዎ ከም ዝበልናዮ ናይ ንቕሓት ዘለዎ ስለ ዝኾነ ነዚ ኩሉ ምእንቲ ጅምር ኣቢልና ፈሪህና ከይንገድፎ እግዚአብሔር ፀጉኡ ኣባናው ሒዝዎ ኢልና ኣለና ቅዱስ መንፈስ ከዓኒ ብዘይ ስፍሪ ከዓ ሂብና መንፈስ ቅዱስ ዝተመላእና ህዝቢ ስለ ዝኾነ ሕጂ ኣብዚ ጉያዚ ካልእ ሰብ ካልእ ህይወትና ነንጸባርቕ ኣብዚ ክፉእ ጊዜ ካልእ ህይወትና እንታይና ነንጸባርቕባ ጳውሎስ ታይሉ መሲልኩም በመይኒ በመዝሙርም ምስጋናን መንፈሳዊ ቅኔን ብልብኹም ንጎይታ እናተቀነሁም እናደረስኩምልን ናሓድኩም እናተዘራረኩምን ሕጂ ምናልባት ኣብዚ ናይ ትግርኛ መጽሐፍ ቅዱስና ነታ ምዝርራብን ነታ ምዝማርን ታሽሙ ገይርወና ኣሎ ማለት እዩ ታ ምዝርራብ ምስ ሰብ እዩ ገይርዋ ነታ ምዝማር ግን ንኣምላኽ እያ ትብል ማለት እዩ anyway ተሓሳባ እንታይ ዝብል ንኣብነት addressing one another in psalms and hymns and spiritual songs ስለዚ ሽዑ singing and making melody to the Lord with your heart ስለዚ ንናሓድሕድና ብመዝሙርን ብውዳሴን ብመንፈሳዊ ቅኔን እናተዘራረብና እዩ ማለት እዩ
መዘምራን ክዝምሩልና ከለው እንታይ እዮም ዝገብሩ ዘለው ተይልና ብመዝሙርን ውዳሴን መንፈሳዊ ቅኔን ገይሮም ሲ ይዛረቡና እዮም ዘለው መልእኽቲ እዮም ዝነግሩና ዘለው ከምዛ ኣነ ደው ኢለ መልእኽቲ ዝዛረቦ ዘለኹ ሕጂ ከምኡ እዮም ዝገብሩ ዘለው መልእኽቲ እንታይ ንምዃን ማለት መንፈስ ቅዱስ ዝተመልአ ሰብ ከምኡ ገይሩ ይዛረብ ንምንታይ ተይልና መንፈስ ቅዱስ ንኻልኦት ከዓኒ እንታይ ክኾኑ ብመንፈስ ቅዱስ ከዓ ምእንቲ ክምልኡ ማለት እዩ ሓንቲ ኣስፔክታ እሳ ተኻልአይቲ ግን ብመዝሙርን ውዳሴን ብመዝሙርን ምስጋናን መንፈሳዊ ቅኔን ብልብኹም ንመን እናተቐነኽምሉ ንጎይታኻ ስለዚ ሓደ መንፈስ ቅዱስ ዝተመልአ ሰብ ኩሉ ሰዕ ከም ዝናብራ እዩ ዘለዎ ማለት እዩ በመዝሙር በምስጋና በመንፈሳዊ ቅኔ ንጎይታ እናተቐነየሉ ማለት ይዝምር ይደርስ ንጎይታ ይዝምረሉ ንጎይታ የመስግኖ ማለት እዩ ብምንታይ ዝተመልአ በመንፈስ ቅዱስ ዝተመልአ ስለዚ ኩሉ ሰዕ በመንፈስ ተመሊእና እዚ ነገር እዚ ክንገብር ከለና ኩሉ ሰዕ ማለት መንፈስ ቅዱስ ነዚ ህይወት እዚ ኣብ ሃና ዘንጸባርቆ ስለዚ እዚ መንፈስ እዚ ኣብ ህይወትና ኩሉ ሰዕ እንታይ ክኾን ኣሎ ማለት ክበዝሕ ኣሎ ነዚ ኢና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ኢሉ ካባኻትኩም ሲ ንስኻትኩም ኳን ደቅኹም ጽቡቕ ህያብ መሃብ ካፈለጥኩም ሲ እቲ ናይ ሰማይ ኣቦኹም ግዳ ነቶም ዝልምንዎ ክንደይ ኣብዚሑ ኢሉ ሉቃስ መንፈሱ ዘሂቦ ስለዚ እግዚኣብሔር ቅዱስ ዝኾነ መንፈስ ዝህብ ኣምላኽ ስለ ዝኾነ ኩሉ ሰዕ እንታይና ክንገብር ዘለና ማለት እዩ ንኣምላኽ እናተቐነና ኣሎ ብምንታይ ብመዝሙር ብውዳሴ ብመንፈሳዊ ጳውሎስ ልክ ኣብ ቆሎሴ ከማ ዓይነት ሓሳብ ተዛሪብሉ ሓቂ ብመዝሙርን ውዳሴን መንፈሳዊ ቅኔን ንሓደ ሕድኩም ኣስተምህሩን ማዓዱን ኢሉ ልክ ዕነታ ናይ ኤፌሶን ማለት እዩ بمزمور تمهر بمزمور تمعد بمزمور تستمر نزينا كو بزح جزء مزمرانسي ويكاتهم زمرتي توم ززيمو توم زدرسوسي سبختو وخانم نرؤسهم كحسبوا لهم نبل مالتي انت يوم زقبرو زي ما غيرهم سي مصحف قدساوي حسابات ينغرونا يمعدونا يمخرونا تمولس يبلونا نغزابير املاك كنزمرولن كنملخولن بمزمورهم غيرهم دماني يزاربونا مالتي ስለዚህ በመዝሙር በውዳሴ መንፈሳዊ ቅኔና ሓድኩም አስተምሩ ተሓደነ ማለት ብልብሁሙን በጸጋ ንአምላኽ እናዘከሩሉ መዝሙር በአፍ አይኮነን በከንፈር አይኮነን ጥራይ አይኮነን መዝሙር በምንታይ ይዝመር መጽሐፍ ክርስቲያን ይዝብል ዘሎ በምንታይ ይዝመር ብልቢ ካብ ሓቂ ዝነቀለ ይኾን ዘሎ እዚያ ደጋጊመ ይብላይ መዝሙር مس دغاغم كايو انت يخون يمثلكم ولا تبهل دول دي استوعال كالوس تدغمو يا حقي انت غبال كلكو اي تفرنو غور غل زير داكا دست بلكا تازيما دست بلكا تغطمتا تدغمو مال تدغمو اندهر مزمور دغاغيم كايو كمزناي مخان تندنس لو مزمور سلاز زخونه طرا يكون زخونه عينت موسيقى زتحوسو زخونه عينت ነገር ማለት درفو لا بلو كدغاغم كله اتتبلون اتتغبرون ببيني مالتي قدم حجي زي ايلي يالو داويد عنتيسي نعاخا نمدلايس نتم ناي ليت حلوتي قدما اومي لو حقي كم عينت مزامور لنا حجي نزمرو مالتي but come on check your life نحق دي خاخمو تزي كوينا تمنيتنا طرينا غليصنا دلنا اين تالل نزي مزمور بمتاخ زمر زلو زبلكم زلو بلب انت يقبل دلي كم اون مخان زياده سغبيت وسيدنا كنبر صبوقي كم نزمرنا ما تزي كويدو كن نحركم زي نزمر كوينا I tell you مزمور بلبي يزمر تتدغاغيم كايو ازي لماد يزخون مالتي سلازي كل ساعه تشيك نغورو هيوتنا بمنفس قدس زتملأ هيوتنا نكسي ابير بلبو يزمرولو امين دو بارتينا نبل زلام بمنفس نملا مو بمنفس مستملانا بمنفس مستملانا انتينا نخون ازي تملكتكم
بمزمورن مسغانان منفساو قنين نحد حنا نمععد بمزمورن منفساو قنين بلبنا نእግዚአብሔር نزمرلو ሳልሳይ ጳውሎስ አፍቲ መንፈስ ተመልአ ዝህሉ ናብራኻ እንታይ ኢሉ መሲልኩም نأملاخ النبون سلو كل نجار بسم قويتنا يسوع كريستوس كل ساعة كأنت يناقبركمو إن أمسكنكمو واو حدا بمنفذ تمل أسب كأني نابروت هاي مسيلكم كل ساعة نأملاخ نبون قويتنا يسوع كريستوس أنت يزقبره كل ساعة ها سلو كل نجار كأي مسكنو نأملاخ سلم أنت ينمسكنو honestly speaking كولا حج بزاف زلنا جزيسي نايم مسجان مغريات يبلنا نحق نمزرع ويكأني بخالق عنقا نخينا مسجن مغرياتنا يبزح نسجنكم إلو خلو مزحف كل سجن سلو كل نجر معسكر كل ساعة أمين دو اللهم دم ساي نأملاخ النبون سلو كل نجار بسم قويتا يسوع كريستوس كل ساعة نامسكنكم عبز قربيتي هلا حنت سبيتي حجي كمزي كرهبا خلوه تروما حزن جميرو نفانيهم ولا نيرت مالي انت خوينا مسيلكم رخب كبلا خلوه she has a reason to complain مالتي إذا خمس خوينو كلتا ثلاثة دقائق تزغون كاكو تصبغي عسرت حمش تدق خمس خوينو دحر خمس خوينو حجت يريت هي تقبر نجميرو مادي دينو حد يجي خم نخون بايزو يزلنا عالم كومي زناب تزنيبو زناب زنيبو it was ugly weather قلب له خاماتي اوكي صبغ صحيت وقع صوت له خاماتي نزخونت مخنيات نزي ممسغان زتعدق ولدوي I tell you كم زيت النبرو زلنا نابرا زمن ولا حد خمسغن ايدلن بزناب እግዚአብሔር ይመስገን بوعي እግዚአብሔር ይመስገን بزحلخ እግዚአብሔር ይመስገን كل ساعة سم እግዚአብሔር استمسكن يخون ስለዚህ መንፈስ ቅዱስ ተመለሰብ እንታይ ዝኸውን كل ساعة ይመስገን of course هو ፀሐይ ኮይንኒ ክንብል ንኽእል ኢና ግን ስለ ፀሐይ ካ መን ይመስገን እግዚአብሔር ይመስገን سامعوا لكم بزيا كمان نحر حالكم استخاخل قبلوا ياخذ نجتي እግዚአብሔር ስለ ሁሉ ነገር ሽግር ከገጥመና ሆሎ ስም እግዚአብሔር ይመስገን ምራከም ኢዮብ ዳሞ ሽግር ዝገጠሞ ካብ ኢዮብ ላዕል ደሎ ኣብትኹም ሽግሩ ግና ሱሃበ ንሱ ወሰደ ስም እግዚአብሔር ይመስገን ስለዚህ ሕዋተይ በመንፈስ ሓደ ጥበበኛ ሰብግዚኡ ክፉእ ከም ዝኾነ ስለ ዝፈልጦ بمنفس تملئ زي زقبر يزول زلخو تاني مودة أتاشعتا يلوى باولوس نحد حدكم فرهات كريستوس أزوزات كنو زبل حساب بزوح نقر كن ولا مستي كونتكست تحايزنا السبعين سبيتي ولود قليلنا كان تحازون خيرنا اتي بخلو سوري نحد حدكا بفرهات كريستوس نكريستوس فريكا تقبرو مئزاز دما حادة ناي منفس كنو زتملئ سب يوتي مالتي مبار حواتي إذا نجار إذا نقبر كل ساعة قال أدراشاي بقولون نزن بلو زلنا أدراشو فلوت كل ساعة قالون مسوح حبرت مقبار مسلايني قالوا والحان تدراشاي بقول إذا قول لنا مو إذا غميز قبرت الناسي the address is always the same إذا خبر زخنا قال لك سأبير نحكي جزء وسينا مسؤول كاو طبب كنقبل كاو من قدنا خنمرح كم أب سفرات ألمات زبره مبره تجيرنا خنت كامل على أملاخ أب ألماتنا برهان الناس اللي زخنا ماتي قال كان إجري مبرهتي نمن قدي برهان يلو داويت سلازي كاب قال أملاخ قالوا وتأي قال فتح قال أبزي وانزي كنت أبلو نخيل تبنياتات كن كونوا نخيل قال والحنت نجريل نزينا خاني جزيو خنفلت أزلينا مدام دمتا تاينا لنازلنا اتجزي كفوي زي حزولي
بقداماي مصحف قدساوي ملكتا بزعا غزي انت هنا ناي موداتا غزي اينا يلنا لينا ليتي تتقلل يا زلا معالتي يزمصلو ليتي تحلف يا زلا تودا يا زلا إلنا لو ما أنت دماني تجيزي كفو إلنا قنيات كفو أب كفو قنيات تنقق مخان كم يجركا ببنيا بمخان أبي أب قالوا بس حاف كل حدا كو أيسحتكم من كويب لنا مش حكي هم تزرعنا يا لو بنيش تينجر ندي سبز سحتنا تاخوني سبليش تينجر السحت تنقق سلا زي كونه وجفل سلا زي كونه تعذاب سلا زي كونه سلازي بقى الأملاخ تبني تاتون لك الأملاخ كم زي إزبل وأنا خمس خونا لني إلنا وسانخ نوسد يقبعنا فقد قويتا انتي مخانو خا نستوعب لنا زخونه زمص ነገር አይንውሰድ አምሐሩ ወይ ካና አምሐርኛ አንተ ምስላላ ታይብሉ መስይሉ ምን አለበት ሞት አለበት ይብሉ ታያለው እንድሕት ብላላ ሞት አሎ ገሊው ሞት ሒዝልካ ከመጽእ ኸሊ ማለት ስለዚህ እቶም ነጥፎም ዘለና ግዜ ብሙሉኦም ታይና ባን ገብረሎም ዘለና ታይና እንጥቀመሎም ዘለና نعدقلهم معلت عداقة بزي نجار زي نوع الله شعب بمنفس كأن ملا كل ساعة بمنفس قالون بنايت قلت منفسهم كوينا زي نجار زي كلنا ريفايفنا ورا أوشتنا زين دحر كوينو أبهيوتنا زي يوم كن رؤيمنا فمزمور مسجانا منفس أوقنا هذا سبب كم زيلو حاتيتو أنا منفس كلش كم تمل أقص بمتى يخفلت إلهم حاتيتهم بزح نجارات كم صحاف كلش كنا متسنخلنا حنتجن بزعز أبزع حساب زي أنا زاربولو زلنا منفس يملأكم تبلد لا مالتي حنتجن تايلو نجوه تسيخاس مزمور هبل بخادو متسكا نعم لا خمس جنود دو متسكا أما قد خاهم دو متسكا إلوام مالتي لس إذن تاي منفس كدوس يخمس زجبرنا مالتي if you don't have this let's check it مالتي منفس كدوس أبي هوتنا نتسوى عينه نزأب نايت قلوت سفرانا أكسي أبير أبزيح منفسه ذهب أملاخ سلازخونه منفس قدس أبيوتنا كل ساعة خجزأنا خقوس أسرنا مغنياتو يرمي حونا زب صبغ يرمي هيرناي كم لك بوينس سخيرك زد الله خير خمسة تجبر ماتي توينس جزء كان زي حسابك كان يخاط تجبر تغير كان لخا ديز خون كان لخا ماتي شو استاجر تجبر تجمر ماتي لك عندما منفس قدس مسمل أكاجن يكنترول يرسل إتحادة كنترول لايف يبل كان سوي الكاي خاتخون ما إذا جن منفس كله سيزجز أكا of course جن كنترول يجبرك خمي عينته جبرك مسيلكم عمسكاني زماري نحوها معدي نحفتها دقافي بقولوا نجارك نأملاخ كل سعن أب كل سفران عمسكاني مغنيات كل جزء حوادي مسجانا ترى نقول دسان زجباء مسجانا ما سي كل دسان كاب أفهم تاي ترى إفسوني خمس بيل نقول دسان كاب أفهم تاي كوتس إذا محرر له مسجانا thank you Lord صبوا تخوين thank you Lord حما تخوين خد تمسجنا أملاخ كم زعينة هوتك زي أبي ريب زحلنا بار إتأنا نسخاتكم من نبرة زلنا نبرة زلنا جزء نزيز مثل أمودات هذه إلى خودي بزحلفوني لياس لزنور كده جماعة مخنيات صبوا جرام من تختار الدانا إذن إحنا تقبلنا زلنا تسقى كبر تسقى لمن تاي كبر كوين مسيلكم نيسوس كريستوس كبر هوتي خفيل أملاخ سماين مدرن فتيرو خن بالكلناكو إذا كريستوس زي أفتناي ناي فترة عيو فتأركو ينير فتأريكو نزو كل نسكو يفتيروا بتبب بفلتات بقولكو مس أبو معري أملاخ جن إذا كل تبابو سريحو خناسو سب مس ودقة سب بتزودقو من تخي ودا خي فدس نابو صحبو سلازدلي نتزفقرو حد ودي يسوع كريستوس نبز عالم زي عليه
ክርስቶስ ኣብ ክንዳና ኣብ መስቀል ሞይቱ እዚ ሞት እዚ ድማ ንዓይና ዓኻትኩም ንሓራ ገይርና ክንደይ ከፊልና ታዲያ ሓቢእኹም ማታ ዝኸፈልኩም ኣንገሩን ክንደይኹም ከፊልኩም እስከ ሓደ ብኸምኡ እያ ትብል መጽሓፍ ቅዱስ ምሽ ታብ ብኸምኡ ትብል ቀስ ብነፃ ማለት እዩ ብነፃ ማለት ግን እቲ ጸጋ ነፃ እዩ ማለት ኣይኮነ ኣብዚ እንዳ ካፈ እትውልኩም ናፕኪን ክትወስዱ ከመይ ወስድዎ ሸውዓተ ሸሞንተ ወስድዎ ማለት እዩ ሓቀኒ ወላ ሓደ ኢንቫይሮንመንታሊስት ዝብል ሰብ ማለት እዩ ነዚ ጥፍእ የብልና እንገለይሉ ምዙሕ ክሰብኽ ክምህር ዝውዕል ሓደ ኢንቫይሮንመንታሊስት ከማንሲ ክንደይ ሶፍት እዩ ከምዚ ጥርንፍ ማለት እዩ ዋይ ኦፍ ኮርስ ከፊለሉ እንዲ ክብል ግን ነፃ ኸኣ ስለ ዝኾነ ማለት ንዓ ብ10 ሳንቲም ተተኸፍለላ ከምኡ ዶ መገበርካ ኣይትገብርን ኢኻ ተኸፊላ ሃላስ ነፃ ኢልካ ስለ ተሓስብ እቲ ሜንታሊቲና እኮ ኢኹም ኣብ ገዛና ማይ ፋሕሻሕነ ብሎኮ ገሌና እኮ ኣቢልና ስለ ዘይንሪኦ እኮ እዩ ኣቢልና ዝመፅ እንተዝኸውንከ እንታይ ክብል ደልየ መሲልኩም ሓደ ጊዜ ነፃ ዝኾነ ነገር ሶሪ ነፃ ዝረኸብናዮ ነገር ብነፃ ትዋጉስ ነፃ እዩ ማለት ከይመስለና ንኣምላኽ ንክርስቶስ ኢየሱስ ህይወቱ ዘኽፈሎ ጸጋ ኢና ተቐቢልና ስለዚ እዚ ተቐቢልና ዘለና ጸጋ ስኔፍሬጋ ብሉ ጣልያን ከምሲልካ ኬርለስ ትነብሮ ይኮነን ከምኡ ይኮነን ተጠንቂቕካ ትሕዞ ጸጋ እዩ ኬርፉል ኮንካ ትሕዞ ጸጋ እዩ ካልኣይ እዚ ጸጋ እዚ ካልኦት ቅዱሳን ድማ ዋጋ ዝኸፈሉሉ እዩ ጳውሎስ ዝተኸትከተሉ ጸጋ እዩ ሐዋርያት ዝተቐጥቀጥሉ ጸጋ እዩ ተቐጥቂጦም ከዓ ኣይኮኑን ህይወቶም ኣብ ማይ ውዑይ ክሳዕ ዝጥጦቕ ቆርቦቶም ክሳዕ ዝቕለጥ እዚ ዓይነት መስዋዕት እዚ ኣብ ምድርናን ኣብ ሃገርናን በቦታትናን በሕዋትናን በያታትናን ከዓ ተገይሩ እዩ ሕጂ ኣብ ስፍራ መቑሕ ዘለዉ ትማሊ ምሳና ዝጸለዩ ዝመሃሩና ዘዕበዩና ዘገልገሉና ህይወቶም ዝኸፈሉና ከኣኒ ዋጋ ዝኸፈሉሉ ነቲ ጸጋ ይኮኑን ዋጋ ከፊሉሉ ዝብሉ ዘለኹ ነቲ ጸጋ ክርስቶስ ጥራይ ዋጋ ከፊሉዎ ነቲ ጸጋ ትግና ኣባና ክእወጅን ክስበኽን ምእንቲ ህይወቶም ዝኸፈሉ ሰባት ግን ብዙሓት ኣለዉ ታሪኽና ራእይዎ ታሪኽ ቤተ ክርስቲያን ራእይዎ ኣብ መስቀል እናተሰቕሉ ማዕረ ጎይታይ ኣይከውንኔ ካብ ምባል ተገምጢሎም ቁልቁል ኣፎም ዝተሰቕሉ ወንጌል እዩ ዝተሰቕሉሉ ወንጌል እዩ ዘለና ኣሕዋተይ ስለዚ ሎሚ ከም ድሌትካ ክትከውን ዘይከኣል ኢምፖሲብል ፎር ሜኒ ሪዝንስ ኣይከኣልኒ ኣይትሉ ኣይከኣልኒ ኣይትኽእሉን ኢኹም ኣይንኽእልን ኢና ከም ድሌትካ ክትከውን ኣይከኣልኒ ክትከውን ዘለካ ከም ቃሉ ጥራይ ተጠንቂቕካ ፈሪህካ ነታ ዱላ ተቐቢልና ከም ዘለና ንኻልኦት ከዓ ታ ዱላ ከነቐብላ ንማንም ብማንም ከይዓንቀፍና እዚ ወንጌል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ተጸሪፍናሉ ኢና ተሃሪብናሉ ኢና ተቐጥቂጥናሉ ኢና ሞይቶምሉ እዮም ተሸጊሮምሉ እዮም at the end of the day ኣነ ንስኻትኩምን ብቐበጥበጥ ምእንቲ ክንነብር ኣይኮነን ኖ ኣይኮነን ክቡር ጸጋ ክቡር ህይወት ተኸፊልዎ ክቡር ህይወቶም ከፊሎም ድማ ናባና ዘብጽሕዎ ሰባት ኣለውና remember these guys በሓደ ሽሞም ጠቐስናዮም ትፈልጥዎም ኢኹም ኩልኩም ኣብ ምድርና ተሞቂሖም ዘለዉ ሰባት ግን ኣለዉ remember these guys ኣሕዋት ኣለውና ኣሓት ኣለውና ኣቦታት ኣለውና ኣዴታት ኣለውና ኣይትሉ ንዘክሮ ኣነ ንስኻትኩምን ሎሚ ናይ ቀበጥበጥ ናብራ ናይ ከምዚ ዓይነት ንእግዚአብሔር ዘይኽብር ህይወት ናብራ ክንነብር we have no any single reason ሓንቲ ምኽንያት የብልና ተኾይኑ ብኻባና ዓና ዘይውሃብ ነይሩ እየ ዝብል ብኻባ ኣባና ተዘይበፂሕ ዝብል ብኻባና ካልእ እንተ ዝውሃብ እየ ዝብል ስለዚ ቅዱሳን ኣሕዋተይ ብፍቕሪ ብፍርሃት ክምዕደኩም ዝደሊ እዚኣ ሎሚ ብብዙሕ ፀፍዕታት
ناي كفو زخونه مهروتات تتنقق زيبل ناي متنققتا مبرات زيبره نغرات اي تسمعوا صبق خوني زولكم حسيهم يا مخنغركم صبق اي كونني كفو معالتي زلو كم دليتكا نبرز بلكا كم دليتكا كتنبر نغيرو جهنم كيكون موداتاخي اذا انا نسخاتكم النسب كونجل تتنقق تملكت نقح طببنيا خوني زبل نصلينا